چیستوره، چیز کار نی، او خدا نترس. خودکشی کدنی، اگه خودکشی کدنی که بور تای لاری که بار داشته شه. خاو که جای و جای تور شیرش کنه. ای موتر از ما در تو دبجی نمیتنه. ره ره، از تو گله نیه. آدم کری می دیست داشت، از تو الی زمی کونتای موشه. یالی ده نظر تو کته دیونه معلوم موشم، زنده بنده خو تای لاری کنم. الی غدر خنتوما نشو، روپیه ولیلی دیسته، امروز استه صبا نیه. الی انجو سون رنگونگه تو که توغ نموم بقد چپوش الی معلوم موشه. سون تورای تو که توغ نموم بقد ټاکه الی حلال نی. پیدای تو خدا شونم. اگه ما چاپوش الیم که خدا ورستی اگه تو مزروبا کمی داشته شی. ای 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 ای، قار تو بل آمد. چطور قاریم بل نمایه؟ امو تر که روغو زاو بد بوره، امو تر ما امزی رقم تورای تو بد بورم. ریشخندینم، او دیونه ریشخندینم قد تو. همی ریشخندی آدمی بدم بقد دوڑوڑی گاولیه. الی انجم خبر ندرم چیکس توری از ما ایقس بد بوری. ما شمور از خود گفته قد شم سایتیلانم، شمو دیستی قار شم بل میا. کو تو امو تر تورا موگی که قاری آتی آدم لا بل میا. خو، از تو هیچ گله ندرم، هیچ گله ندرم انجم برار از تو. زبان ایلمگ را گو گو مفامه، کاری هر کس نیه. گمش کو، ازی پیشتر که در مولش نی بیش تو برم، با امان خدا. بره بره، ده زبان ایلمگ از تو مو نمفامی، ده زبان قلق قلق خوب مفامه. سلام علیکم آتی. علیکم سلام. او بابا، تو کی؟ او آتی نور بنم چیز کده؟ چی پرده ورده یا خدا نخواسته او سیا که جیر که تو بچیخ نمینخشی؟ خدا زد کی نکو، خدا زد کی نکو. بیا از دستم بیگر، یگو چم روز تو جای بشینم. کته خانی که درایی بچیخ نمینخشی. کجا رفتنی؟ متن، متن. ما یک رفتم بستم. کجا رفتنی؟ او بچه، در کجا؟ یعنی منی پیشونی رفتم، اونجا ساعت گرفتم. او آتی، تور چند دفعه گفتم که اونجا ملمود ملمود ده سرک بور نشو، خدا نخواسته تا تا موشی. یا گو اعتمادی تر نشو قد موترسایکل زده سوجی موجید بور نزو پاس بخر بشی. سکی تور بل چیونه. های های آتی، کاش که خدا بیامرز آبیم زنده بودی. اولاد آدم بیچاره. عذاب خیر داره. عجب وقت. بس صبح گاه روز که واز بشد، اونا اونجی علی مدد بچه گل آغای تیلی تیلی بشد. اونا اونجی عابد قد از تو شبگیری کد تور بول پٹی. اینا اینجی ما چای وچی. کل از راه خور. فقط پاری کو گلی تی برم شو. اینی حالی ده داشتی الله. تنها مندم بچه. دیق موشی، دیق. خیره، دیق نشو، چکه دیق موشی؟ اینمیر کو دنیای فانی موگه. گوش کو، آتی بوری که امروز آتی خو چکر ببرم. او بچه من، ده کجا چکر میدن؟ جای چکر کی است؟ انگه تو یک کار کن. باید صبح گاه بور یک خوب گیلاس آو یخ بیر که بیخی دلم تفت. من دستی آوردم آتی، فقط یک دقیقه. روزا بود که تیر شد. او روز هم روز بود، یعنی هم روز. خدایا، با آبروی 12 امام هیچ کس را گرفتار شکنجه وقت نکنه. آه خدا، دربار تو صد شکر. اینا تای آو آوردم. اتای اینمی کار تو خوش میه که آو قدر باشه. این نیال خوب غضب شد. قدر آو شکدون من در تو کچه تو رای بایی. واته، چقدر تو را قار از تو برمه؟ امو تا تو را موگی. واته، ما موگیم که هر کس قدر آو چینه خوبه. گرده‌ش صاف مونه، بلده معده‌ش خوبه، بلکه بلده تمام اعضای بدنش خوبه، واته. ای دور توخ کو. گردون خو کلی شیو نکو. کت کو کتم. کت کو کتم. بیخی از تو بدی ممده. د جان از ما ڈاکٹر تو جور شدی، ملا تو جور شدی، حکیم تو جور شدی، طبیب تو جور شدی. بیل من دالم بیلو که دیگه تای جوری نمی‌تونم. بیل دالم بیلو. آقای جان، تو را خدا اگه قار کردی. بولی که تو چکر برو. تو کجا چکر موبری؟ کجا چکر بوری؟ اینه دمی گرد گوشه جای کمه. خب، ایته که تو ټینگ شده که بوری تو چکر موگو. بوری، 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 بوری. یا علی مدد. یا الله. تای دیدی زمستونی قوم را چیز رقم موترسایکل میشلنه؟ لا حول ولا قوة الا بالله العلی العظیم. وا د دم شی، وا د ویلا شی، د بلا یردی. اتای ما از دیست اینمزی رقم زوستو ترس مخورم. گای ناگای قار مشم، گای ریشخندی نموم که ملمود ملمود د سرک بر نشم که ایتما نه د غم از خود خو نه د غم دیگرا. آتای، اونا د سایه امزو درخت بشی. اونا منجی؟ ره، منجی خوب سایه یه. ره، ره، خوبه. خوبه، منجی موتر استلجی کو. خوبه، خوبه. آتای، چطور جگه یه؟ خوب خنک کسته بایی؟ والله خوب، ماشاءالله، تیره سایه تیره یه. خوب خنکه. خدایش خوب خنکه. آتای، قار تو تا شد؟ چطور؟ امی قدیای پیشنیت گم شده. سخت دوست بودی. سر ازی رقم رقم دکتر. کمی تا قد ما بل شو موشی، بل دلیم دوستی. کی وقت لات ندره، قارم مام موشم. تو چطور فهمیدی؟ راست بگی. امی گفتم قدی های پیشنهاد گم شده. سیتله نکو، سیتله نکو. بیده یک پیل چای بده که دمم راشنه. خو. اتای. توخ شیرین نکنی. خو. تلخ، تلخ، تلخ. ابا بیا اتای. قد چای قدی قلم کاغذ هم بیدیم. چیز خیل؟ قلم کاغذ. قلم کاغذ بلده چیز میدی؟ تر دیر می‌زنه. بیل ده کمر تو مخره که بگی اتای جوزی کیله بیدیم، جوزی آم بیدیم، جوزی آنار بیدیم که کمتوش ده ده پای در بایی. قلم کاغذ بیدیم. او ما زوزادم، قد قلم کاغذ سادیم تیر نی. اتای، کی گفته که زوزادی؟ از تو رد معلوم باشه. ما گفتم که بل مرگ چندان اعتبار نیه، قلم کاغذ بیدیم وصیت نامه خو نوشته کنم. ما هم گم چطور موگه اتای چکر تر ببرم. اتای امی جای چطوره؟ تا ما از دانی تور بر نمشم، او کار اجرا نه. خوش که ایت مدعا داشته دی. بچه ما، الی نمردنی نیوم. تو هرچند که خو مینگرنی بینگرنو. شاو تا صبح، روز تا بیگر، دست ده دعا شو. بگی خدایا، اتیم جمع کن. امی هر کار که از دست مایه بچیم کنو. توخ ده دل تو ارمان نمنه. مگم بچه ما، تا که آبیت نوردم، قرآن اگر ایت توریش نی. اتای، چیز موگی، چیز میخوانی از برای خدا؟ اینه میتر که میشو نی. ما کو ده تمام عمر خدا گه شنیده شم که مرده زنده شد، از گور پسمده شه. ای چیز رقم آبی از ما دوسرا ټکس کده ده که پس میا. اینی از عقل ازی. عقل کار. پیشناگو موگفت سیاسر عقلش ده بوربی شه. بچیم، گمانی مایه عقل از توم ده بوربی جمع شده. مرده کی زنده شده که آبیت پس بایه از گور زنده شده؟ کو تو چیکه موگی که آبیت پس میرم؟ نه تو لایق از او آبی داشت، نه ما لایق آبیت داشت. اور خدا برد، خدا او دنیایش خوب کنه، خدا بیامرزه. وا اتای، امی آل دستی تو چیز موگفتی؟ چیز موگفتم؟ نه موگفتی که ما آل نمردنی نیوم، تا که آبیت پس نوردم نمرم. سن از ما توخ کو. سر سگ خو گلی شو نگرو. آ خالقا، ده قدرت تو جاشت. چی رقم رقم آدمو خلق کدی. او بچم، هوش تو ده کجایه؟ تکای دیونی کنی. ازی زیاد که به خدا که کٹش نی. قسم مخور که به خدا که کٹش نی. امی آلم که یک لینگ تو ده خر برده نمی‌تونه، تکای زوزد لنی. آره جبادل، خاک ده خانه تو، خاک ده خانه. اینه نامگیر. ما ششتم که نامگیر. او از تو که دیگو قلوق مو بود بهتر بود، دیگو زیبی کو کار میمد. اتای، ده توره از تو سرم درک نشد. گفتی اتای. توره تو نه سر دره نه پای. گای موگی آبیت پس میرم، پس دیستی منکر موشی، موگی ما ایتر نگفتم. اتای، ازی پیشتر که خدا نخواسته کرته سرکپته شدی، وصیت نامه خو نوشته کو. بچه ما، تو را هرچند گفتم از گفت نشد. تو را هرچی که در نرمی گفتم، پیش تو زاری گفتم، تو نشد. تو بسم چهار سن شهر زنبور پیش. اینا لازمه گوش کو. والله و بالله اگر یک ټیډی سن کل کنم، تو خای جایدادی مینگرنی؟ یار منم که خدا بزنه. که نو خاتو که دو سه نام بگیری دیگم پیدا نشه. تو بیخی از حد تیر کدی. ده ای دور تیر شدیم وصیت نامه یخ نوشته کو، ده او دور تیر شدم وصیت. بشی واتی، بشی، بشی بیاد. آدم که اولاد که تو. واتی، چیز بوگیم. همی قس موگیم که از خدا ترس کو و از پیغمبر حیا کو. دندو ده دان تو نمنده، آدم را شنیخته نمی‌تنی. نه دندو، فقط صدف علی. پای تو زمیر نمیگره، گوشت تو تورر نمیشونه، قد ازی حال خو تو نامگیر پیدا نی. واتی، تو هم از خود خو سیال خیال دری، یک آدم تور چیز بوگیه. یک آدم چیز موگیه، چیز موگیه یک آدم. ما دیلیم یک خاتون، سه خاتون، یک نامگیر نه، 10 نامگیر پیدا نی. پدر سترم نالت چنم. قوره سر بیخی ده جوش اورده. نیال یگو توره بیجرگه پور موشه، هم آدم را موگه. آتی، انگشت اگه درد نده سیاه حتما مونه. آتی، نامگیر پیدا کدو ده نظر از تو کاری زوزاد بچکچایه؟ نامگیر از خود خو صد رقم معامله دره. نامگیر تعلیم میطلبه، نامگیر تربیت میطلبه، روزگار ده کار دره، جای جگه میطلبه. بله دنیا کو بلده شم جای جگه نمنده، بقد گورکو لیگ می زمیر کور کده شده. دمی هر گلی که سر خو پیش کنی تون که زمیر کور نه. او چیز کار نی و برار، والله جای تنگ شده، زیرزمینی می‌کنو. از برای خدا و از برای خدا، تیز خاکشتری را از چرغه فرق نمی‌تنی. تو سنتورای زی تو توخ کو. ده هر کوچه که سر خو پیش نی، مردم زیرزمینی می‌کنه. و تور بلکه دمی شاد نموکدی. تو چیز کار دری ده کاری مردم که زمیر کور نه یا اسمور سولاخ نه؟ چیز کار تو بنده؟ واتی، چطور کاریم بند نیه؟ چطور کاریم بند نیه؟ ما هم مثل دیگرولی یک انسانم. ما هم سیم زی معاشره یم. ده خوب و بدم زی معاشره شریکم. آتی، از دیستیم زی رقم تورای شم بارش ده آسمو خشک شده. او بچم، هنرمندیم، اوما بالای تو ببرم و ده گیر تو تاو بخورم. خو تیاغ اونمویه که قچی تیاغ لن. ده کار خو کار بیگه، ده کار دیگرو چیز کار دره؟ کی زیرزمینی می‌کنه یا اولی خو سر بلا قلاق ده، او ده چرخ فلک میرسنه. واتیو، د الله بسم الله ټټل ستره نموشه، نموشه ټټل ستره. د کاری مردم کار نگرم، مردم د کاری از مه کار نگره. د نامگیر پیدا کدو نیست توره نگیم، پسه ای دنیا جور نموشه، بیرو موشه، بیرو. بچه ما، تو نموشه. هر چی که ما پیش تو زاری کنم، کله تو گرفتم، تو نشتی. تو فقط یک توره زیر کده گرفتی که ما د خانه هندو گوشت گو ریم. بچه ما، امیته که هندو گوشت گو نموخورن، ما هم امزی توره خو تیر نیم. دزی تو حتما نامگیر پیدا نه. تا که لوز وصیت از دان تو خوب بچه. آتی، د رای چپ هر چند بوری از منزل امو قس دور موشی. توره مه گوش کو، از برای خدا توره مه گوش کو. اگه پیدا میتنی گندم پیدا کو، اگه پیدا میتنی روغو پیدا کو، بلده مردم آسودگی پیدا کو، بلده جوانا روزگار پیدا کو. تور د خدا، دمی سرک کی گډ موشی، اید د گیرد گوشه خو مینگرنی که چیز رقم کاکا جوانو ملموس سر بلا سر شیو لیک لیک موشه. او آدم قیله، او آسوده نشده، او تور دمزی خانوار قطعی نموکد. ما دمی زوستونی مردم چیز کار که لیک لیک موشه، او ډوډ نه، ما خود موټر. یک قطعه زن. د بلای از ما، د قضای از ما، د گرد سر تو نموشه. ما هرچی که چورت کدم که ما تو ره سرت خلاص کنم، تو ره دلالت کنم، شاید تو درا بایی. تو درا نمادی، نمادی، خبر ندرم د سر لغه از کی بود. 126 سال شده که مردم نشده، از دلالت نشده، یا سر ازیا ره کس خلاص نکرده. یالی موشه تو بیشی، تو ای مردم ره وصیت نصیحت کو. ما رفتم، رایم د دم تو شنم. او خدایا، او خدایا، چکه توره از ما سر مردم درک نموشه؟ چکه تمامی عالم د گرد خو حلقه زده بلده خو دنیا جور کده؟ چکه فکر اجتماعی پیدا ننه؟ چکه غم دیگرو ره غم از خود خو نموگه؟ چکه ازی توره بی‌خبره که درخت مسونه د اشتر باد کوربلجینه؟ او خدایا، او خدایا، قد از کی درد دل کنم، قد از کی بگیم که یک خانه عاقل نموشه، یک نفر لشکر. او برار مه، او پدر مه، او خوار مه، او مادر مه، یک نفر هر چند بلند بر شونه، دیست شی د آسمو نمیرسه، نمیرسه دیست شی د آسمو. از برای خدا فکر، فکر اجتماعیه، از دنیای خو بر شید که دنیا خیلی کیټه. کارای دنیا و دنیاداری خو د دست جمعی پیش ببرید، د دست جمعی پیش ببرید، د دست جمعی پیش ببرید.